زندہ باد۔ ظفر حسین ظفر صاحب زندہ باد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاة والسلام علیک یا مکین ساری ہو کم کریندے پیوں۔ السلام علیک یا شفیع المذنبین۔ نہ گلم نہ برگ سبزم نہ درخت سایہ دارم، ہما حیرتم کہ دہقاں بہ چہ کار کشت مارا۔ حضور فرید پاک سئیں دے پیر فرمیندن، شہید عشق ز شوکت کہ در کفن سوزد۔ میں فارسی دا شعر اس واسطے کھڑا پڑھداں جو ہی کوئی نعت خواں پکاوے۔ شہید عشق ز شوکت کہ در کفن سوزد، چرا بہ تربت او چو صبا گذر نہ کنی۔ بابا فرید سئیں اپݨی کتاب لکھدن اسرار الاولیاء دے وچ، جو لیلیٰ نے ہک دفعہ خیرات چلائی، منگتے اوندے در تے کٹھے تھی ڳئے۔ حضرت مجنوں سئیں کاٹھی دا پیالہ چا تے پہنچ ڳیا۔ اوں ہر کہیں کوں خیرات ݙتی، ہر کہیں دے کس اچ کجھ نہ کجھ سٹیا۔ مجنوں دے کس اچ اوں نہ درہم نہ دینار سٹیا۔ ولا ای خوش تھیا ودا ہا۔ ہک بندے پچھیا، اوں آکھیا، تیکوں تاں ݙتا کجھ کینسی، تے خوش کیوں ہئیں؟ حضرت مجنوں سئیں نے بڑا پیارا جواب ݙتا۔ آپ نے فرمایا، ݙتا کجھ کینسی، ݙٹھا تاں ہس۔ ڄام محمد جاوید صاحب ہر محفل اچ ساکوں نظردن۔ فیروزہ دی پہچاݨ ہے۔ محفل جتنا دور تھیوے، جوان حاضر تھیندے۔ کیوں تتی تھی جوڳݨ چودھار پھراں، ہند سندھ پنجاب تے ماڑ پھراں، سنڄ بر تے شہر بازار پھراں، متاں یار ملم کہیں سانگ سنوار۔ جیکوں لیلیٰ ݙیکھے او تاں اپݨے آپ کوں خوش نصیب سمجھے، تے جیکوں مصطفیٰ کریم سئیں ݙیکھے۔ اساں بڑے پکے عقیدے آلے لوگ ہیں، ساݙے عقیدے اچ نہ رافضیت دی خوشبو آندی ہے، نہ خارجیت دی بدبو آندی ہے۔ بڑے کھرے عقیدے آلے اساں بندے ہیں۔ ساݙا اے عقیدہ ہے، جیڑھا کجھ میں سوچیندا کھڑاں، اے نبی سئیں کوں پتہ ہے جو کیا کھڑا سوچیندا۔ تے جیڑھا آخری بندہ ٻیٹھے، سرکار کوں اوندا ہی پتہ ہے جو کیڑھے ارادے نال، کیڑھی نیت نال ٻیٹھے۔ توجہ فرماؤ، میں کوئی ݙو چار شعر پیش کرݨ چاہندا ہاں۔ بابا فرید سئیں گنج شکر رحمت اللہ علیہ، آپ کنے پوری زندگی، جتنا دیر آپ ایں دنیا تے رہ ڳئن، جنتی دری دی چابی رہ ڳئی ہے۔ بابا فرید سئیں دی جنتی دری دی چابی سیدنا پیر مہر علی شاہ سئیں کنے پوری زندگی رہ ڳئی۔ ہک دفعہ مخلوق دا بڑا رش ہا، سجادہ نشین صاحب نے حکم کیتا جو سئیں کوں آکھو جلدی کرن، آپ تالا کھولن، لوکیں دی بڑی لائن ہے۔ آپ نے فرمایا، حالی دیر ہے۔ ول تھوڑی دیر دے بعد انہیں پیغام بھیجا، آپ نے فرمایا، حالی دیر ہے۔ ول انہیں فرمایا، سئیں کہیں دیر ہے؟ آپ نے فرمایا، میݙا ہک مرید میݙا چولا دھووݨ ڳیا ودے پاک پتݨ، پاک پتݨ توں چولا دھووݨ ڳیا ودے۔ پتݨ تاں ہر جا تے ہن، لیکن او پاک پتݨ کیوں بݨ ڳئے؟ میݙا چولا دھووݨ ڳیا ودے، او ول آوے تے ولا آپاں تالا کھلیندوں۔ سجادہ صاحب نے فرمایا، سوہݨا کرم فرماؤ، ہک کے بعد تے آ ویسے، میں اپݨا سوٹ تہاکوں پیش کراں۔ آپ نے فرمایا، اے تاں ہیں جنتی دری دی چابی میکوں ملی ہے، خدا میکوں ہوں جنت دے وچ کوئی اختیار ݙتا، میݙا جے تک ہک غلام ہی ٻاہروں آیا، میں او تک جنت وچ کائنا ویساں۔ میں پہلا شعر پیا پڑھداں جو اپݨے دور دا غازی ہے، بے داغ ظفر جیندا ماضی ہے۔ او اپݨے دور دا غازی ہے، بے داغ ظفر جیندا ماضی ہے۔ او کہیں میدان اچ نہیں ہردا، جیندا پیر جیندے تے راضی ہے۔ تے جیڑھے کامل پیر ہوندن، او کس تے راضی تھیندن؟ جو مرید جوا کھیݙے۔ تساں میکوں داد کائنا ݙیسو۔ تاس کھیݙے، شراب پیوے۔ کامل پیر راضی مرید تے ہوں ویلے تھیندن جݙاں نمازی ہووے۔ میں ہک شعر پیا پڑھداں، میکوں پتہ تساں میکوں داد نہیں ݙے سڳدے، لیکن میݙی مجبوری ہے، میݙے مسلک دا کٻاڑا تھیا ویندے۔ میں پیش کریندا پیا ہک شعر۔ اساں بڑے کھرے لوگ ہیں۔ میں ہک شعر پیا پڑھداں جو ساݙی رائے کوں بالکل پاس نہ کر، ساݙی رائے کوں بالکل پاس نہ کر، توں ساݙا کوئی احساس نہ کر، توں داݨے ککڑیں ٻکریاں کھا پر دین دا ستیاناس نہ کر۔ اساں بے دین، مہربانی۔ جی میں فرمائشاں پڑھݨی ݙو چار، جاوید صاحب وی فرمائش کر ڳئے، لیکن کامران صاحب حکم فرمائے جو ایہو شعر ولا پڑھو۔ تساں چوں بندہ او بالکل نہ ٻولے جیندا پیر داݨے تے ککڑیں تے ٻکریاں کھاندے تے نماز دے نیڑے نہیں ویندا۔ بس ٻیا ہر بندہ میکوں داد ݙیوے۔ ساݙی رائے کوں بالکل پاس نہ کر، ساݙی رائے، صرف کامل پیر والا ٻولے۔ ساݙی رائے کوں بالکل پاس نہ کر، توں ساݙا کوئی احساس نہ کر، توں داݨے ککڑیں ٻکریاں گھن پر دین دا ستیاناس نہ کر۔ میں ہک جملہ ٻیا پڑھ تے تہاکوں چیک کرݨ چاہنداں، چیک جو چوری کھاوݨ والے مجنوں وے یا حق ڳالھ تے ہی داد ݙیندو۔ سݨو ہک شعر، اساں بے دین امیریں کوں کائنی منیندے۔ جام صاحب، اللہ تہاکوں ایں توں زیادہ عزت عطا فرماوے۔ اساں بے دین امیریں کوں کائنی منیندے، اساں بے دین امیریں کوں کائنی منیندے، تے بے حب ضمیریں کوں کائنی منیندے۔ شریعت دا پتہ ظفر جیکوں کائنی، اساں ایجھے پیریں کوں کائنی منیندے۔ میری ڈیوٹی ہے، میں ہر جا تے پیغام ودا ݙینداں، ہر جا تے پیغام ودا ݙینداں، تے پیغام میݙا دل آہدے میں اتھائیں وی ݙیواں۔ جو بے پیش ساکوں اوراق نہ کر، سݨدے ٻیٹھو یا کائنا؟ اڄ کل بابا لوک آہدن نعت خواں او پھٻے جیندے توں کاپیاں کیڑھیاں نے۔ اے عوام دا تاثر ہے، او آہدن نعت خواں پڑھیا او ہے۔ بھاویں پڑھدے پتہ نہیں لڳا، نانا حق ہے، نانی حق ہے، ݙاݙا حق ہے، ݙاݙی حق ہے۔ ہتھ چاؤ تے اٹھو تے ٻہو، سویرے جو پچھݨے ہوئے کیا سݨدا رہ ڳیا کہ میکوں پتہ کائنی۔ میں سرائیکی زبان وچ واضح پیغام کڈھݨا، میں ہی نسبت والا بندہ۔ تے میری نسبت ہی بڑی تکڑی ہے۔ میں آہداں، ہے ناز میکوں خوش بختی تے، نمی اڑدا مشکل سختی تے۔ ہے ناز میکوں خوش بختی تے، نمی اڑدا مشکل سختی تے۔ ہاں نوکر ظفر کوریجے دا، لکھویساں قبر دی تختی تے۔ اساں جے جعلی پیریں دی تنقید نہ کروں تاں سچیں کوں کون منیسے؟ سبحان اللہ، اچا آکھو تھوڑا جیہا۔ توجہ ہے جناب دی؟ اڄ کل 6 مہینے جینکوں کلہی مسیت چا ݙے، اوہو پیر بݨیا ٻیٹھے۔ میں ضرور پڑھدا، میرے 20 منٹ ٹائم ہے تے بھائی 20 منٹ میں سب کجھ پڑھݨے۔ میں سچے پیریں دا غلام ہاں، انہیں دے قدمیں دی خاک میرے سر دا تاج۔ لیکن اے رولا تاں کڈھݨا چاہیدا ہے، رولا کڈھݨا چاہیدا ہے۔ توجہ کرو، اساں بے دین امیریں کوں کائنی منیندے، اساں بے دین امیریں کوں کائنی منیندے، تے بے حب ضمیریں کوں کائنی منیندے۔ شریعت دا پتہ ظفر جینکوں کائنی، اساں ایجھے پیریں کوں کائنی منیندے۔ کامران صاحب، میکوں ہک ڄٹ پیا آکھے کہ کوئی پیر ݙسو تعویذ گھنݨے۔ ہاں، میں کہ 30 سپاریاں دا تعویذ گھر رکھ تے، گھر رکھ تے پتہ نہیں توں کیڑھے پیر کوں ودا ڳولیں۔ 30 سپاریاں والے تعویذ دی کوئی تاثیر ہے؟ 30 سپاریاں والے تعویذ دی، 30 سپاریاں والے تعویذ دا کوئی اثر ہے یا کائنی؟ میں ہݨ تساں کول فیصلہ کراوݨ چاہنداں، جیڑھا قرآن کوں ہتھ نہ لاوے، کہیں بندے دا لکھیا ہویا کلام اوندے تے اثر کر ویسے؟ اللہ واسطے میرا ہک شعر سݨو، ایمان تازہ کرو، بالکل تساں نہ ٻولو، کوئی ضرورت ہی کائنی، بالکل نہ ٻولو۔ توجہ دے نال کون سݨدے، دردیں دی ڳالھ کون سݨدے؟ امیر ٻولے تاں غور تھیندے، غریب دی ڳالھ کون سݨدے؟ سبحان اللہ۔ توجہ کرو، ایمان کوں تازہ کرو۔ کہیں وقت دے جابر حاکم توں سر اپݨے کوں کر ہیچ تاں نہ۔ کہیں وقت دے جابر حاکم توں سر اپݨے کوں کر ہیچ تاں نہ۔ میں 20 منٹ پڑھݨے، بھاویں تساں ایں کر تے سݨو۔ میں تہاکوں راضی نہیں کریندا، توجہ ہے کائنا؟ میں اپݨے مسلک دا پیغام پیا ݙینداں جو ساکوں کتنی بیماریاں چمٹ چکیاں۔ توجہ کرو، کہیں وقت دے جابر حاکم توں سر اپݨے کوں کر ہیچ تاں نہ، جاوید صاحب فرمائش کر ڳن، چلو یاد آئی کھڑے پڑھ چھوڑاں۔ تساں نہیں ٻولیندے، تہاݙا قصور کائنی۔ جتھاں حد توں ظلم دا زور ہووے، جتھاں حد توں ظلم دا زور ہووے، انصاف دے بدلے شور ہووے، اوں ملک نے ترقی کیا کرݨے جیڑھے ملک دا حاکم ہی چور ہووے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کجھ بندے ماشاءاللہ بڑے سوچ وچار اچ ہن جو اے کینکوں سݙن چا۔ کہیں وقت دے جابر حاکم توں سر اپݨے کوں کر ہیچ تاں نہ۔ جے عشق رسول توں خالی ہئیں، ایویں رل مکران تے کیچ تاں نہ۔ تساں خوش تھیندو، میں ݙساں جو اکبر کوں تیر کیویں لڳے۔ ہاں، تساں خوش تھیندو۔ تساں خوش تھیسو، میں ݙساں جو اصغر کوں تیر کیویں لڳے۔ چس چیندو جو آل رسول دیاں قربانیاں بیان کرو، ساکوں چس آندی۔ اے پیغام ہی سݨ، خدا تاں تیکوں سب کجھ ݙتے، تیں دین کوں کیا ݙتے؟ احسان کریم دا کتنا ہے، تیکوں رب انسان بݨا چھوڑے۔ کر داخل سئیں دی امت وچ، اسلام دا ہار پوا چھوڑے۔ تیݙی خاطر ساری دنیا کوں رب نعمتیں نال سجا چھوڑے۔ کݙی کلہے ٻہہ تے سوچا کر، تیکوں کیا کیا ظفر خدا ݙتے۔ اوئے جیڑھے دین دا صدقہ پلدا پئیں، تیں دین اسلام کوں کیا ݙتے؟ ایں ٹائم گورنمنٹ دا پورا پلان ہے جو مولویاں کوں بکھ مارو، قربانی دے اتے چمڑے سستے کرو، پابندی لاؤ، چندے نہیں ݙیوݨے۔ میں کہ ہر شعبے والا بندہ پریشان تھیندے۔ میں ڈاکٹریں کوں ݙٹھم ہڑتال کریندے، تنخواہ تھوڑی ہے۔ استاد ہڑتال کریندن سکول والے، تنخواہ تھوڑی ہے۔ کلرک ہڑتال کریندن، تنخواہ تھوڑی ہے۔ واپڈا والے ہڑتال، تنخواہ تھوڑی ہے۔ کݙی مولویں بکھ ہڑتال نہیں کیتی۔ کیوں نہیں کریندے؟ انہیں کوں دنیا دار نہیں ݙیندے، انہیں کوں تاجدار مدینہ اپݨے لنگر وچ عطا فرمیندے۔ تساں اپݨے زبانیں کوں قابو کرو، حق ڳالھ تے بالکل داد نہ ݙیوائے۔ قانون پاس پئے تھیندن، نبی سئیں دی عظمت دے اتے حملے پئے تھیندن، آپاں خوش ہیں، سراں ٻیٹھے سݨدے۔ اللہ واسطے کوئی ضروری پیغام ہی کہیں ویلے سݨ گھدا کر۔ تک جڳ دی عارضی لش پش کوں تیݙا ذہن اݙہیں دو بھلدا پئے۔ دنیا دی دولت دے بدلے فرمان خدا دا تلدا پئے۔ نوی دین اسلام دی قدر کیتی، تیݙے در توں رو تے ڄلدا پئے۔ تیں انگلش میتھ کوں سینے لائے، قرآن سفیر تے رلدا پئے۔ اے استاد صاحب ٻیٹھن، ہݨ تاں ریٹائر تھی ڳئے، پچھو انہیں کنوں۔ سکول بھرے پئن، سکول ونڄݨ واسطے نکے جیہے ٻال دی کیا تیاری تھیندی ہے؟ جتی پالش، کپڑے استری، سر کوں تیل، اتوں پاؤڈر، ولا پرفیوم۔ تے مسیت جیڑھے اساں بھیڄیندوں، منہ گھر نہ دھو، اتھاں ہی ونڄ دھوویں۔ اے دین نال ساݙا پیار ہے۔ اے دین نال ساݙا پیار ہے۔ اے اسلام نال ساݙا پیار ہے۔ جیڑھا ٻال ذہین ہویا، اینکوں اوݙے ہی بھیڄو۔ ہاں، تے جیندا ذہن نہ چلے، اونکوں علامہ صاحب جھلے۔ ہاں، جیندا ذہن نہ چلے، اونکوں مسیت والا مولوی جھلے۔ توجہ ہے کائنا؟ بہرحال، میں ضروری پیغام کر ݙینا۔ اڄ میݙی نعت ہی ہے، جیڑھا میں پڑھدا کھڑا۔ سبحان اللہ، تھوڑا جیہا اچا آکھو۔ سلامت رہو، سلامت رہو۔ رکھ پیش ایمان کوں سݨیا کر۔ واہ۔ جیڑھا حاکم دا کلام پڑھے، ڄام جاوید، اوندے کوں کاپی سݙیندے۔ ہاں۔ جیڑھا ظہوری دا کلام پڑھے سی، 50,000 ݙیساں بھاویں ڳئوں ویچݨی پووے۔ ظہوری دا کلام جیڑھا پڑھے، اونکوں تاں 50,000 ݙیندی، تے جیڑھا رب دا کلام مہینہ تیݙی مسیت تے پڑھیندے۔ یا ابو نہ ٻہو، یا لاؤ تاں سہی۔ رکھ پیش ایمان کوں سݨیا کر، محبوب دی شان کوں سݨیا کر۔ سکھ چاہندیں ظفر جے قبر دے وچ تاں پاک قرآن کوں سݨیا کر۔ سکھ چاہندیں ظفر جے قبر دے وچ تاں پاک قرآن کوں سݨیا کر۔ بس ہݨ یکا انہیں کوں میں ناراض نہ کراں۔ تساں ایں تھی ٻہو جو میرے شاگرد ہو تاں۔ ماشاءاللہ، اللہ توں خوش رکھے۔ میں پڑھدا کھڑا ہاں، میں پڑھدا ہی ہاں، کیا کراں میں؟ میں صحیح وی کڈھیندا کھڑا تے پڑھدا ہی کھڑا۔ اے ݙو شعر، اے سݨیندا کھڑا میں، انشاءاللہ اتھاں ہی ہاں میں۔ اے ݙو شعریں دی فرمائش ہے، جلدی جلدی میں شعر پڑھدا۔ اور توجہ کرو، پیغام ضروری آ جیڑھا میں ݙے گھدے۔ سبحان اللہ۔ اللہ کرے عمل تھی پوے۔ آمین۔ اساں سݨاوݨ والے جو بے عملے سے کیا فائدہ بھائی؟ اساں نماز نہیں پڑھدے، لکھ نعتاں پڑھوں بندے نہیں پڑھدے۔ بہت۔ سویر کوں جو محفل مکے چوکھے بندے نماز پڑھدے۔ وجہ کیا ہے؟ جیڑھے سݨاوݨ والے نہیں پڑھدے۔ تے بابا فرید سئیں ٻال دے سر دے اتے ہتھ رکھ تے آکھیا، ڳڑ نہ کھاویں۔ تے مائی آکھیا، او سوہݨا، کل تاں میں آئی ہاں تے اڄ صرف ایہو کجھ آکھے وے۔ فرمایا، کل میں آپ کھادی ٻیٹھا ہاں۔ اثر کیا تھیوے ہا جیڑھے میں آپ کھادی ٻیٹھا ہاں۔ بہرحال شعر سݨو، ایمان تازہ کرو۔ جیندا قول کہیں جا تے رد ہی نہ ہووے۔ ہݨ میں نعت دا شعر پیا پڑھدا۔ جیندا قول کہیں جا تے رد ہی نہ ہووے، جیندا قول کہیں جا تے رد ہی نہ ہووے، جیندے وانگوں قامت تے قد ہی نہ ہووے۔ محمد تے ظفر اکھیندن ہونکوں، جیندا کہیں جا ٻناں تے حد ہی نہ ہووے۔ نعرۂ رسالت، نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ جیڑھا ہیں نعرے تے ہتھ نہیں چا سڳدا، اچا نہیں ہلا سڳدا، گھر جا تے بیڈ ریسٹ کرے۔ نعرۂ رسالت، نعرۂ رسالت۔ کیا بات۔ اے جناب دی مہربانی ہے، وہاڑی دے تھی تے سرائیکی سمجھدے ٻیٹھو، اللہ تہاکوں خوش رکھے۔ جی، میں ہتھ اللہ سݨے نا۔ ہاں، لوگ ساکوں آہدن، لوگ سئیں سنی حد اچ نہیں رہندے، حد اچ نہیں رہندے، ساݙا انہاں نال جھیڑا اس واسطے۔ نبی کوں حد کنوں ودھا ویندن۔ میں کہ نبی دی حد توں ڳول لے، اساں حد اچ رہسوں۔ حد تساں جو ڳولو، اساں حد اچ رہسوں۔ سہیل سئیں دا حکم ہے، میں نہ میݙی سر ہے، نہ گر ہے، لیکن ڈائری والا ہی پر ہے۔ اے تساں ٹینشن نہ گھنو جو میں زورے نال کہیں دے جلسے تے آندا۔ سرکار ڈیوٹیاں عطا فرمیندن تے میں ایویں سادے لفظ میݙے سݨ گھنو، ایمان تازہ کرو۔ وݙے بندے میکوں کݙہیں داد نہیں ݙتی، مسئلہ ہی کوئی کائنی۔ تے میرے واسطے وݙا بندہ او ہے جیڑھا حضور دی عظمت واسطے۔ سبحان اللہ۔ تے میکوں ݙا نہیں آندا، اللہ دی قسم ہے، ونڄے ونڄے کوں راضی کرݨ دا کݙہیں ݙا نہیں آیا۔ میں صرف اللہ رسول دی رضا دی خاطر تساں غریبیں کوں سݨویندا کھڑاں، ہک شعر سݨ گھنو۔ سہیل سئیں دا حکم ہے، باطل دے نت رد اچ رہسوں، اپݨی قامت قد اچ رہسوں۔ سئیں دی ظفر حد چا ڳولو، وعدہ ہے ساݙا حد اچ رہسوں۔ سئیں دی ظفر حد چا ڳولو، وعدہ ہے ساݙا حد اچ رہسوں، وعدہ ہے ساݙا حد اچ رہسوں۔ حضور دی نگاہ ہے اپݨی امت دے ہر فرد دے اتے۔ ایں حوالے نال ہک شعر ہے، گلشن ہوندا ہے جیویں مالی دے سامݨے، امت ہے ایویں جڳ دے والی دے سامݨے۔ گلشن ہوندا ہے جیویں مالی دے سامݨے، امت ہے ایویں جڳ دے والی دے سامݨے۔ واعظ کیا لطف ݙیوے جنت دا ہونکوں موضوع، کھڑا ہے جیڑھا وی لحظہ جالی دے سامݨے۔ جیندا کاروبار چنڳا چل پوے تے بندہ نماز ہی چھوڑ ونڄے، مسیت کنوں ہی ختم، تے او آہدے میݙے اتے بڑا کرم ہے بھائی، سرکار دا بڑا نوٹ ہے میں کنے۔ میں کہ جو صرف نوٹ کرم ہے تے ول اویس قرنی کیڑھے کھاتے چ ہے؟ جام صاحب دی محفل ہے، میرا دل ہے تے میں ہک شعر حضرت اویس قرنی دی عظمت دا ہی پڑھنا چاہاں۔ میاں جے دولت کرم ہے تو ول حضرت اویس قرنی کوں کیڑھے کھاتے چ پیسو؟ او کہیں تجارت توں کائنی ڳیا، او ٻئی ٻجھارت توں کائنی ڳیا، او کہیں تجارت توں کائنی ڳیا، او ٻئی ٻجھارت توں کائنی ڳیا۔ اویس ماء دی وجہ توں ظفر نبی دی زیارت توں کائنی ڳیا۔ ظاہری طور تے اویس قرنی کوں دیدار نہیں تھیا، کیا وجہ ایندی؟ شعر ہے سادہ جیہاں۔ جدائی پل دی وی پچے نہ ہا، ہجر دے اندر رچے نہ ہا۔ میݙے نبی کوں اویس قرنی ظفر جے ݙیہدا تاں بچے نہ ہا۔ ݙو چادراں ہئی جائیداد جیندی، بوسیدہ گھر وچ دیرہ۔ ایں دور وچ قسمت والا بندہ محفل والے کوں معذرت منگدے جو سئیں میکوں معذرت ݙے۔ میں معذرت منگی، میں کہ میکوں اڄ چھٹی ݙے، جان ݙے۔ طبیعت ناساز ہے، لیکن انہاں حکم کیتے جو توں آ۔ تے میں آ ڳیاں تے سݨویندا کھڑاں۔ ݙو چادراں ہئی جائیداد جیندی، بوسیدہ گھر وچ دیرہ ہا۔ مدہوش ملائکہ تھیندے ہن، جݙاں عشق توں ڄلدا زیرہ ہا۔ ہے یاد فلک کوں او منظر، کیتا کرنی سئیں جݙاں پھیرا ہا۔ تاہوں ظفر مدینے چ نہ آیا، ماں ٻڈھڑی نال بسیرا۔ اے ݙیکھو ساݙے محفل محبت ملدی ہے، محبت۔ میں کنے ہک بندہ پیا پچھے کہ جی تہاݙے نویں طبقے ہر سال بݨدے ویندن۔ اے ساوے پٹکے والے ہݨ شروع تھئن، میکوں ہک بندہ پیا آکھے۔ میں کہیا اے چنڳے ہن، کیویں سئیں؟ ساکوں تاں انہیں دی سمجھ نہیں آئی۔ میں کہیا تیں کول سائنسدان سیاݨے ہن، موبائل بݨائے نے، 17 بٹن ہن، گتا ہک لائن ہے تے ساوا ہک لائن ہے۔ اے جیڑھا ساوا بٹن ہے، سبزی والے کوں پتہ جو ملاوݨ والا ہے۔ سبحان اللہ، شعر میرے آخری پنج رہ ڳئے، لیکن ٻول سہی۔ یا میں پڑھی آندا سی، ساحل دا پندھ تاں سفینے توں تھیندے، جیڑھا پھل وی ہووے زمینے توں تھیندے۔ امیریں دے کم تاں ہر جا توں تھیندن، غریبیں دا کم بس مدینے توں تھیندے۔ حضرت اویس قرنی منہ مدینے دو کر تے کیا آہدے ہن؟ ہوں ازل کنوں تیرے ناویں سئیں، کوئی مالک اور نہیں کیتا۔ تیرے در دا شکوہ بکھ ݙکھ وچ اساں کہیں وی دور نہیں کیتا۔ اساں اپݨی سیت دا کوئی مسئلہ حل اپݨے طور نہیں کیتا۔ تیݙی تانگھ اچ ظفر رل ڳئے ہیں، پر تیں وی غور نہیں کیتا۔ سبحان اللہ، تھوڑا جیہا اچا۔ جام جاوید صاحب حکم ݙے ڳئے ہک شعر دا۔ کامران صاحب میں کوں کہیں سے ٹھیک پڑھدے، لیکن حکم ہے، میں حکم دی تعمیل پیا کریندا۔ میں اپݨے علاقے دی ڳالھ پیا کریندا، بندے اتھاں گھنٹے دے حساب تے سود چلیندن۔ سود چلیندن، ہر سال نویں کار، پچھوں ماں کی دعا۔ سنو، اے میری باری ہے، کجھ نہ کرو۔ ماں کی دعا تے جنت کی ہوا۔ تے پیو جیں ساری زندگی کما تے کھوائے، اوندا ناں کہیں ٹریکٹر تے مڈی گارڈ تے میکوں نظر نہیں آیا۔ توجہ تہاݙی کہڑی کری؟ میں شعر پیا پڑھداں، توجہ کرائے۔ شعر ہے جو کہیں دی حد حدود نہ کھاویں۔ چلو، ہک اسلامی بھائی مسکرا پئے، میرے واسطے بخشش ہے۔ کہیں دی حد حدود نہ کھاویں، کہیں دی حد حدود نہ کھاویں، قیام رکوع سجود نہ کھاویں۔ پیٹ تے ظفر پتھر ٻدھیں، بکھا مریں سود نہ کھاویں۔ تہاکوں چنڳا کائنی لڳا پہلا؟ ماشاءاللہ، میں ولا پیا پڑھدا، ہتھ تاں کھڑا کرو چا۔ چلو، 60 سال کنوں اتے والے نہ، متاں تہاکوں سیں لڳ ونڄے۔ کہیں دی حد حدود نہ کھاویں، کہیں دی حد حدود نہ کھاویں، قیام رکوع سجود نہ کھاویں۔ پیٹ تے ظفر پتھر ٻدھیں، بکھا مر ونڄ سود نہ کھاویں۔ حکم ہے، کامران صاحب کوں اللہ ایں توں زیادہ عزت عطا فرماوے۔ ہݨ پشاور کن ولا ہیں کن پروں ونڄن۔ مدینے شریف ہر سال کٹھے ہوندوں، کٹھے ہووں۔ سہیل سئیں کوں اللہ سلامت رکھے۔ مدینے شریف دے اساں ساتھی ہاسے، جیویں اے سکول والے کدی ٹکر پون کٹھے پڑھدے ہاسے، او ݙاڈھے خوش تھیندن۔ اساں ہی مدینے شریف دے ساتھی ہیں۔ بس ایہو کجھ آہدوں جو کروں روز دیدار ہا روضے دا، در نال سڄݨ در ہووے ہا، اوندے حرم شریف دی دھرتی تے ساݙا سجدے وچ سر ہووے ہا، ودے کھاؤں ہا ٹکڑے طیبہ دے، نہ نکھڑݨ دا ݙر ہووے ہا۔ کہیں ظفر پہاڑ دی چوٹی تے کوئی ساݙا وی گھر ہووے ہا۔ کہیں ظفر پہاڑ دی چوٹی تے کوئی ساݙا وی گھر ہووے ہا، کوئی ساݙا وی گھر ہووے ہا۔ ہک شعر دی فرمائش ہے، لکھ تے ݙے ڳئے، ولا ہݨ کن اچ آکھ ڳئے۔ رحیل شریف کوں ڄاݨدے وے؟ سبحان اللہ، سبحان اللہ۔ تقریر پئے کرن، لوگ نظر مار ݙیسن۔ شعر ہے، شعر۔ کیڑھا حکم فرمایا اللہ؟ اچھا، شعر پیا پڑھدا میں، شعر۔ توجہ کرو۔ میرے کوں ہک بندہ اڳلی وار پیا ڳیا کہ سنیاں دے وچ غیرت کائنی، میں کہ کیویں؟ آکھے اساں انہیں کوں چیک کیتے، بابا فرید دھماکہ کیتے تے کوئی جواب نہیں آیا۔ شہباز قلندر بندے مارے تے انہیں کوئی جواب نہیں ݙتا۔ سخی سرور دھماکہ کیتے تے انہیں جواب نہیں ݙتا۔ داتا سئیں حملہ کیتے تے جواب نہیں آیا۔ پاک پتݨ اساں حملہ کیتے، سنیاں دا کوئی جواب نہیں آیا، وجہ کیا ہے؟ میں کہیا غیرت آلے اساں ایسے، جواب اس واسطے نہیں سے ݙیندے جو ساݙا نبی ساکوں حرام موت نہیں مرݨ ݙیندا۔ توجہ ہے، اساں حرام موت نہیں مردے، اساں جݙاں نہیں مرسوں لوگ ݙیکھسے۔ لڳا عقیدت تے پہرا ݙٹھا کر، مسلک نہ گنگا تے بہرا ݙٹھا کر۔ عقیدے کھرے دی ظفر جے تلاش ہئی، مردے کہیں عاشق دا چہرہ ݙٹھا کر۔ عقیدے کھرے دی ظفر جے تلاش ہئی، مردے کہیں عاشق دا چہرہ ݙٹھا کر، مردے کہیں عاشق دا چہرہ ݙٹھا کر۔ اے تہاݙا اے پاسا وی بڑا دلیر ہے۔ اے غریب بندہ انہاں دے سامݨے آوے تے انہاں دا بلڈ پریشر ہائی تھی ویندے۔ تے آپ سماں کوئی آ ونڄے تاں ولا آہدن، چاہ پیسو سئیں۔ میں ہک شعر پیا پڑھداں، دلیر پاسا ہے۔ ہک شعر، قبلہ حجام صاحب، ہک شعر پیا پڑھداں۔ بڑی میں محنت نال شعر لکھے، سݨو سئیں، انصاف کرائے۔ کیسا سوہݨا اشتہار ہے، ہک پاسوں کاظمی سئیں، حضور فرید پاک سئیں، منݨ والے لوگ ہو۔ میں ہک شعر پیا پڑھداں، کامران صاحب، شعر ہے۔ ایں ملک وچ قانون صرف کمزوریں واسطے ہے۔ ریمنڈ ڈیوس ݙو بندے مار تے ڳئے پیا۔ اونکوں ساݙے حکمرانیں گھر پچائے۔ بھلا فون کیتے نے، پڄ ڳئیں یا بھل ڳئیں؟ لیکن ممتاز قادری ہک گستاخ رسول کوں ماریس۔ جلدی کرو، اینکوں پھاسی چڑھاؤ، جلدی کرو، اینکوں پھاسی تے ٹنگو۔ او ݙو بندے مار تے ڳئے، اونکوں گھر پچائے نے۔ کلبھوشن او دہشت گرد ہے جئیں ہزاراں بندے مار تے منیے جو میں ماریے۔ والی اونویں سلامت ٻیٹھے، کجھ نہیں پیا آہدے، ساݙا قانون حرکت نہیں پیا آمدا۔ ممتاز قادری کوں پھاسی اچ بڑی جلدی ہئی۔ شعر پیا پڑھداں، غیرت مند بندہ میکوں داد ݙیسے۔ میں شعر پیا پڑھداں جو کیوں کوڑ تہاکوں گھیو لڳدے؟ کیوں کوڑ تہاکوں گھیو لڳدے؟ ہر مسئلہ دین the new لڳدے۔ کیوں کوڑ تو، توجہ پوری ہے؟ کیوں کوڑ تہاکوں گھیو لڳدے؟ ہر مسئلہ دین the new لڳدے۔ ممتاز کوں لائے وے پھاسی تے، کلبھوشن تہاݙا پیو لڳدے۔ بس میرا ٹائم ہݨ نیڑے لڳ ڳئے۔ ݙو شعر، ݙو شعر، ݙو شعر سݨو، ایمان کوں تازہ کرو۔ ہر کم کار خراب توں بچ ونڄ۔ ݙٹھے وے ختم نبوت دے اتے حملہ جو مر کے کیتے، ولا جو پچھا ڳیا کہ اساں بھل پئے سے۔ میں کہ کدی بھل تے اپݨے گھر دے علاوہ کہیں ٻئے دے گھر تاں نہیں وے ڳئے۔ کار تہاݙی کھڑی ہووے، کہیں ٻئے دی کار تے تاں نہیں وے چڑھیے۔ بھلے ہی تھئی ہے۔ تساں کہ بھل ڳئے، حضور دی امت سم ڳئی ہے، جاڳݨ والا کوئی کائنی۔ پر نورانی صاحب دے خادم اڄݨ ہی ودن۔ صدیق اکبر کوں منݨ والے اڄݨ ہی ودن۔ حضور دے لنگر دے اتے پلݨ والے غلام اڄݨ ہی ودن۔ ہر کم کار خراب توں بچ ونڄ، رب دے ظفر عذاب توں بچ ونڄ۔ موت ایمان دی جیکر مردیں، جوئے تاس شراب توں بچ ونڄ۔ ہر کم کار خراب توں بچ ونڄ۔ ہݨ کجھ کجھ بندے ٻیٹھن آہدن، توں آ، اساں تینوں پچھدوں۔ کوئی کوئی میرا نمبر ہی پچھسنی، ݙے ݙیویں۔ ہر کم کار خراب توں بچ ونڄ، رب دے ظفر عذاب توں بچ ونڄ۔ موت ایمان دی جیکر مردیں، جوئے تاس شراب توں بچ ونڄ۔ صاحب دعوت دی فرمائش دے اتے آخری شعر۔ امن سکون دے عادی بݨ ڳن، قوم دے رہبر ہادی بݨ ڳن۔ امن سکون دے عادی بݨ ڳن، قوم دے رہبر ہادی بݨ ڳن۔ اے فریدی رومال قبلہ، میں رحیل شریف دے ہوندے ڈھیر سارے ݙوجھے مارکے کوں ݙٹھا گھندے ودے ہوندے ہن۔ میں کہ خیر ہے سئیں، تساں تاں ایندے قائل کائنا ہاوے۔ آکھے ہݨ مجبوری ہے، نہ پاؤں تاں ڈھکیندن۔ ہر کم سݨو، امن سکون دے عادی بݨ ڳن، قوم دے رہبر ہادی بݨ ڳن۔ رحیل شریف دا ݙنڈا چھٹے، دہشت گرد میلادی۔ اے انہاں دا حکم آ، میں شعر پڑھ گھدے۔ ہݨ ہک شعر میری مرضی دا ہی سݨ گھنو۔ میݙی مرضی دا شعر ہے، میݙی مرضی دا۔ جو کیتی ہے چہرے دی جیں زیارت، او جڳ دا حسن و جمال بھل ڳئے۔ پڑھ تے شاناں تمام مرسل، او اپݨے رتبے کمال بھل ڳئے۔ اسیر زلفیں دا جو تھیا ہے، او گھر ونڄݨ دا خیال بھل ڳئے۔ نبی دے در توں جنہاں وی منگے، او جڳ توں کرݨ سوال بھل ڳئے۔ اوئے پہلے دور اچ ہن لوگ آہدے، خدا ݙکھاوو پچھے منیسوں۔ نبی دا چہرہ ظفر جیں ݙٹھے، خدا کوں ݙیکھݨ دی ڳالھ بھل ڳئے۔ درخت ایمان دا ہرا ہووے، بے ادبی نہ ذرہ ہووے۔ جرم وی ظفر معاف تھی ویندن، صرف عقیدہ کھرا ہووے۔ کیا بات ہے، علامہ ظفر حسین ظفر فریدی صاحب۔ اے سݨ کے جیندا دل خوش ہوئے، ہتھ اٹھا کے ٻولے سبحان اللہ۔ یقیناً الحاج ظفر حسین ظفر فریدی صاحب حق بات بیان کریندے ہوئے اس ڳل دا اظہار پئے کریندے ہن کہ کروں گا حقیقت بیاں دوستو، چاہے کٹ جائے میری زباں دوستو۔ اللہ پاک جو حق جملے انہوں نے عطا کیے، اس پہ عمل کر کے دوسروں تک پہنچانے کی توفیق عطا فرمائے۔ چونکہ وقت بہت ہو گیا ہے اور 11:30 ہو گئے ہیں، اور آج اگر میں اس طرح بلا تاخیر جلد سے جلد دوستوں کو صدا نہ دیتا اور نعت خوان دوست بھی میرے ساتھ تعاون نہ کرتے، تو یہ 11:30 نہیں بلکہ 3:30 ہوتے۔ صحیح کہہ رہا ہوں نا؟ ابھی میرے ایوان میں قبلہ کا خطاب ہے اور اس کے بعد دو نعت خوان ہیں۔ 1 بجے انشاءاللہ ہم درود و سلام پڑھیں گے، بلکہ 1 بجے سے پہلے انشاءاللہ درود و سلام ہوگا، کیونکہ وقت جب ایک ہوتا ہے تو بخت بڑا نیک ہوتا ہے۔ کوئی بندہ کھڑے ہو کے گارنٹی دے کہ میں گھر زندہ پہنچ جاؤں گا۔ کوئی گارنٹی نہیں۔ کوئی پتہ نہیں کب موت آ جائے۔ آج یہ وقت ملا ہے، یہ محفل ملی ہے، یہ مقدر کی بات ہے۔ جتنی دیر بیٹھو اس محفل میں، نبی سے ناطہ جوڑ کے اس محفل کو سجانے کی کوشش کریں۔ یہ نہیں ایک بندہ اٹھا تو سات، آٹھ، 10، نو، 10 اٹھ کے چل پڑے۔ نہیں، جیویں ہکو ٹرالی تے آئے نے، ماشاءاللہ، سارے ٹر پئے۔ یہ محفل کے ادب کے خلاف ہے۔ اے محفلاں مقدراں نال نصیب ہوندیاں نے۔ مٹی دا توں مٹی ہوݨا، کاہدی بلے بلے۔ اڄ مٹی دے اُتے بندیا، کل مٹی دے تھلے۔ بابا فرید پاک پتن دے بابا فرماندے نے، کوئی بݨ ڳیا رونق پکھیاں دی، کوئی چھوڑ کے شیش محل چلیا، کوئی پلیا ناز تے نخریاں وچ، کوئی ریت گرم تے تھل چلیا، کوئی بھل ڳیا مقصد آوݨ دا، کوئی کر کے مقصد ہل چلیا۔ ایتھے ہر کوئی فرید مسافر اے، کوئی اڄ چلیا، کوئی کل چلیا۔ ہم بہت گناہگار ہیں، بہت سیاہ کار ہیں۔ پتہ نہیں درود و سلام تک بیٹھنا کسی کا سرکار کو پسند آ جائے، محفل سج جائے، قبر اندر سے سوہݨی بݨ جائے اور اٹھنے سے پہلے حضور کی بارگاہ سے بخشش کی سند مل جائے۔ جو آخر تک بیٹھ کے درود و سلام پڑھ کے دعا مانگ کے جائے گا، زمین بھی اس کی گواہی بروز قیامت دے گی، یہ دنیا دار نہیں تھا، آقا کا وفادار تھا۔ میں بعد میں پڑھوں گا، سارے فرمائشاں نہ کرو۔ التماس گزار میں، کافی دیر سے ماشاءاللہ میرے مسلک کے ممتاز عالم باعمل باذوق انداز میں تشریف رکھتے ہیں، آپ سے ڈھیر ساری دعائیں لینے کا موقع بھی ملا۔ التماس گزار تاجدار فصاحت، نوبہار خطابت، اور دعا کریں آج یہاں پر حضرت علامہ مولانا پیر مظہر مختار درانی صاحب، آپ کا خطاب تھا، آپ کی طبیعت ناساز ہونے کی وجہ سے آپ تشریف نہ لا سکے۔ دعا کریں حضور کے ذکر کا صدقہ میرے مسلک کے عظیم عالم باعمل مظہر مختار درانی صاحب کی خیر ہو۔ اللہ پاک آپ کو صحت کاملہ عطا فرمائے، آپ کے بابا جانی کی بھی خیر ہو۔ اللہ پاک ان کا سایہ ہم سب کے سروں پہ ہمیشہ قائم و دائم فرمائے۔ تشریف لاتے ہیں سرمایہ اہل سنت، ناز اہل سنت، وقار اہل سنت، میرے مسلک کے نوجوان عالم باعمل حضرت علامہ مولانا قاری محمد فیض عربی صاحب پکا لاڑا سے تشریف لائے ہوئے ہمارے مہمان۔ نورانی وجدانی اور باخطاب سے ہمارے قلوب و اذہان کو منور فرماتے ہیں۔ آپ کے فوراً بعد میرے ایوان میں دو معروف نعت خوان، ایک کا تعلق فتح پور کمال سے، پیرزادہ پیر سہیل منظور سائیں قادری، جو آپ سب کے دلوں کی دھڑکن ہیں، جو آپ کو تڑپانا بھی جانتے ہیں، جگا کے مدینے کی گلی کا سفر کروانا بھی جانتے ہیں۔ اور آپ کے فوراً بعد انشاءاللہ خان پور سے تشریف لائے ہوئے معروف نعت خوان بھائی محمد نعیم چشتی صاحب، آپ اپنی حاضری پیش کریں گے۔ آپ سارے ہاتھ اٹھا کے جو آخر تک بیٹھیں گے وہ بولیں نعرۂ تکبیر۔ جیندا ہتھ تلے ہولے ڄݨے کن اچ پچھو، تیکوں خیر تاں ہے؟ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ تحقیق، نعرۂ حیدری، نعرۂ غوثیہ۔